سلام كورات تخاتلتي كميل لهم سلام لكم. أنا سلامي إكسابير مسكن نسخاتكم لا سلام تكون اللي بعلتي من التسفعي نزا فيديو كنت مرخلكم لايك بمقوار دمريكم حدش تنسخون كنتم ما سابسكرايب انداقوركم بيتسو كنو لما عنتق عني بحدش فيديو مسيكم زلخو مالت حلف كل سلام مالت اندابا خيات فيديو لغيق عنيران تايا خوينا سلام معرخ اندزي كتبكي زكبراس انتايو انتايا خوينا بزبليو ومزي زلخو سلام بزي كرشخن يلن زخبركن كواي تمهارا زبلار استحدات لنا مزي الله حق اديا ويستايا مالتو مالت قدماي برقص مالسي سبسي أو هيوت كنسي بتالي أفسد دسلخن أحاتي كاواي تمهارا قرشي خن نمان نمعيت هوا حويبا حفتيبا أبيبا عديبا ندابل كنسي دحريت أي تترفا ياتو لنا ذلا مالتي حق أداويتها بعلنا أو نفسنا وشتنا كنقمقم لنا برقص حق آيا مالت حفتي حاوي أبوينا ولا ندحريتنا نترف زلنا عايسهم تلويتهم عين إحنا تلويتنا من مزمت أنا يلوت إليك كعني كنحجز كعني جديتنا أي مالت حاوكا تشجر ندار أخا ويك عني بيسبكا تشجر ندار أخاسيك تحجزسي جدنيو مالسي كاب عقم خان لعلك خن يولي مالت تزيب الكامل متكبريت خلي ندهالوكا نسو تسقي من دهالوكين كم حجاز ندحريت هيتولنها برجز مالت نسخة مجمرة قرشنها لك تحجزو بيرخا كو قرش سينكا تكيد كل قنواتهم ما نمقول حل زريك كالين بحق مالتيو عبي نيرخي تايتقر نيرخي بقى مالسي حج بزح نقر صبوت كورو اللي منيرخا زخنا نقر كقاط ما كخلو ما نمقول حدو لك هاي بالخاين بحقي برجز أوزي أوزي لك على مالتيو مالت ندق سبات بتلي أفسد دسلنا خا ندحريس زترفنا نسيو حاوي حفتي بيت سبي كنمل بتلي أفز حز ساعة سلو بتعمي ندحريت ماليس وزل هزوي مالتي ندحريت تمسون زل السب بتعمي سب ناتكا تشجرا يرد الكاي ناتكا دخام يرد الكان كميلكا هم تمصزلها انتي سريحة تمصلها ما نمسب زرد الكاي اللي بتالي أفسدت نزلنا مالتي بتعمي أشجاري عين الساتم تلويتهم عين إحنا سريحنا تلويتنا بقى كلنا أقاقل ومصبح نقوى خيرنا عني زي نعرف له زي نقصنا له أبزي الساعة تلي سرح يلي من يلي تجاناني كاخات سرحو تجاناني كسرح قون تحدق زعبلك خمنا بالكان نداش تجر كان حلقة حنت معلتي يبلين ويكعا زخنا نقرتيلكا مالتي بقى كم رقم كم سزي تحجز سلا بسبقة سلا كم زي تقدس يوم زحسوها ويتقدم وخوينيو ويسئنا خويني أزولك اسما نمسبي لي بقى كل جزال لك سخاس لك مالتي بقى ما نمسل السخاس حسب سيلي نعنا كبزا السلام محلفات تانية تمرت نعنا بتلي عب سدت لنا ند عرب زلنا عبيت مرتيع حلفات لنا مالت الساعة مالت ناي حوا انت مالت برانك وممكن تكون تخل تسرح لاقي كعني ولا برانك يكون مالتو بتعبي عبية مرتيع أما حلفات لنا زلا ناكاو زيسي بزحات كل ناسي كن مهارلو يقل بأنا مالت صباح نقواسي أنا حناسي حممتينا كل جزان دا سرحنا ننبري صباح سدخمتينا عقمك حاصرنا ايو كندكمينا عرفت خدلنا خلو قرش خنس انكلناسي من يقول حبلنا بجكا اغزابير مالتي بجكا اغزابير كالي مالتي حاوكا يكون مانم يكون قرش تزيبل كمان نقول حل زريعك يلن كسكاب زهلو كاد على زهتو كامبر قرش اندحر ليبلكا مانم ودنا خايخون قليخون مانم موهوت كاسيس خاسي مانم يخانو تهليكا بيتشا تهليكا ما نفتوك تيم زولهم أبونا قبر خيدان مالتي
መጀመርያ ምንም ዘይብልካ እንዳሃለዋ ማንም ቆላሕ ኢለ ይርአካን በቃ ማንም ኣይፅግዐካ ይንዕቑኻ የብልኻ እሞ እንድሕር በቃ ሃፍታም ትኾይንካ ቅርሺ ተሃሊካ ግን ዋላ ዘይፈልጠካሲ ዋይ እስኻ እኮ ዘመድ ኢኻ ብእከለ እኮ ዘመዳና ዋላ ዝምድና ዘይብልካ እንዳሃለወሲ ከምኡ ገይሮም እዮም ኣዝማዲና እዮም ዝብሉ ኢሎም እንዳመሃሩ ሓደ ግዜ ሰሚዐዮም ነይረና ሓቆም እዮም በቃ ማለትሲ ቅርሺ ተሃሊካሲ ኩሉ ይደልየካ ኩሉ ይፅግዐካ ተሲእንካ ግን ማንም ሰብ ትምስኻ ዝነበረ እኳሲ ካባኻ ክትርሕቕ ኢኻ ትሪአና በቃ ማለት ስራሕናዮ ቅርሺ ብኣግባቡ ክንጥቀም ኣለና ሰሪሕናሲ ኣብ ቁም ነገር ክነውዕል ኣለና ዕላማ ክህልወና ኣለዎ ኣብ ሂወትና ማለት እዩ ንምንታይ ኢና ክንገብሮ ዘለና ብኸመይ ኢና ቅርሺ ክነውፅእ ዘለና ብኸመይ ቅርሺ ክንሕዝ ኣለናሲ በቃ ጎበዛት ክንኮን ኣለና ባዕልና ማለት ቅርሺ ትሒዝካዮ ተተሓዛዩ ተጥፊእካዮ ከዓ ጠፋእ እዩ ግን ናይ ባዕልና ጥንካሬ ናይ ባዕልና ኣተሓዛ እውን የድልየና ማለት እዩ ንምንታይ ነውፅእ ንምንታይ ከ ማለትሲ ንቤተሰብ እውን እኮ ክንሕግዝ ንኽእልና ማለት ንቤተሰብ ኣይንሓግዝ ማለት ኣይኮነይ ግን ብኣግባቡ ኩሉ ንቤተሰብ ክትሕግዘሉ ዘለካ ሰዓት እውን ክትሕግዝ ኣለካ ኩሉ ነገርሲ ብፕሮግራም ክኸውን ኣለዎ ፕሮግራም ጌርና ክንጥቀም ኣለና ስኢልና ኣብ ዝመፀልና ስኢልና ነውፅእ ተኮይንና ግን ቅርሽና ሓጢኣትሲ ተዋህላላይ ድዩ ዝበሃል ቅርሺ ትእክቦ ኢኻ እንድሕር ስኢልካ ተጥፍኦ ተኮይንካ ከዓኒ በበይ ከም ዝጠፍእሲ ኣይትፈልጦን ኢኻ ብጣዕሚ እዩ ማለት ኣብዚ ሕዚ ሰዓት በተለይ ቅርሺ ይስራሕ ከም ሓመድ ይስራሕ ግን ከዓኒ ቅርሺ ኣይተሓዝይ በቃ ብጣዕሚ እዩ ስኢሉ ዝወፅና ናይ ባዕልና ኣተሓዛ ጎበዛት ክንከውን ኣለና ንባዕልና እውን ክንነብር ኣለና ማለትሲ ኣብዚ ሕዚ ሰዓት ንሕና ለማዓንቲ ዳኣልና እምበር ፅባሕ በተለይ ኣብ ስደት ዘለኸን ሓተይ ማለት እዩ ኣብ ስደት ዘለና ሓተይ ባዕለይ ኣብ ስደት ስለ ዘለኹ ብኸመይ እታ መነባበሮስ ብኸመይ ዓይነት ይነብር ባዕለይ ስለዝፈልጣ በቃ ማለትሲ ነብስናሲ ኣይንነብርን ከመይ ፅባሕ ካብ ለማዓንቲ ፅባሕ ይሐይሽ ብዝብል ማለት እዩ ንፅባሕ ኢና ንነብር ካብ ባዕለይ ጀሚሩ ንፅባሕ ኩለና ሓተይ ድማ ከማይ ይኾና ኢለ ስለዝሓስብ እየ ከምኡ ዝብል ዘለኹ ማለት እዩ ሎሚ ዘይነበርና ንፅባሕ ኢና ንብል ግን ከዓኒ ኣብዚ ዓብይ ጌጋና ንጋገ ኣንሕና ሎሚ ዳኣ እምበር ፅባሕሲ ኣለና ድና የለና ኣይንፈልጥን ግን ከዓኒ ንፅባሕ ብዝብል ብተስፋ ማለት ተስፋ እዩ ብተስፋ ኢና ንነብር እና ሓተይ ማዕረይ ክብለክን ዝደሊ ማለት እዩ ካብዛ ሰላም ዝበለትና ዓባይ ትምህርቲ ኢና ተማሂርናና ይቐኒየልና ካብኡ ብዙሕ ትምህርቲ ክንወስድ ንኽእል ኢና እሳ ማለት ከምኡ ኢልዋ ናይ ሓቃ ድያ ወይታ እያ እዚ ብዘየገድስና ኣነ ኣየገድሰና ኣንሕና ቱ ካብኣ ክንወስድ ዘለና ኣና ክንወስድ ዘለና እምበር እሶም በባዕሎም ይፈልጡ ውሽጦም ባዕሎም ይፈልጥዋ ኩሉ ነገር ባዕሎም እዮም ዝፈልጥዋ ኣንሕና ግን ካብታ ዘመሓላለፈታ ትምህርቲሲ ኣንሕና በተለይ ኣብ ስደት ዘለና ደቂ ኣወዳት ንኹን ደቂ ኣንስትዮ ንኹን ኩልና ብዘየገድስ ማለት እዩ ንኩሉ ሰብ ኣብ ስደት ንዘሎ ማለት እዩ ካብዚ ክንምሃር ኣለና መጀመርያ ንባዓልትና ንኸውን ካብኡ ንቤተሰብና ንኸውን ካብኡ ንሰብና ንኸውን መጀመርያ ግን ንነብስና ሕጂ ኣብ ስደት ዘለና ምንም ዘይብልና እኮ ንቤተሰብ ንሕግዝ ንቤተሰብ ንህብ ግን ከምዚ ክኾን የብሉ መጀመርያ ንባዕልና ማለት ዓዲ ኣቲናሲ በቃ ምንም ዘይብልካ ትኾንካስ ዓዲ ኣቲኻ እውን እኮ ትጨናነቕ ብዙሕ ነገር ኢኻ ተብል እና ሓተይ ማዕረይ ክብለክን ዝኽእል ማለት እዩ መጀመርያ ንባዓልትና ንኾን ቅርሽና ከዓ ብኣግባቡ ንጠቐም ኣተሓዛ ክኢልና ንጠቐም እያ ክብለክን ዝኽእል ማለት እዩ ነዛ ቪድዮ ድማ ላይክ እንዳገበርኩም ሸር እንዳገበርኩም ኣበራታትዑ ኢኹም ሓደሽትን ዝኾንኩም ሳብስክራይብ እንዳገበርኩም ቤተሰብኩም ኢኹም ኣብ ቀፃሊ ቪድዮ ክስካብ ንራኸብ ድማ ሰሰነይ ንዓኹም ሰናይ ቅንያት